اهي ڀاء جاتي منهنجا نه آهن. هي با استاد گڊن خان آ جيڪو نياز هلائي رهيو آهي. با غريب ماڻهو سڄي عوام کي سڏي استاد پيسو ناهي غريبت لڳي پئي آ استاد هر هڪ کي پليٽ ڏئي ٿو چئي ٿو غريب ماڻهن کي اٽو مهانگو ٿي ويو آهي جنهن ۾ استاد چئي ٿو ته ڀاء هيڏي اچو ته مان پليٽ پليٽ کارايانو. ٻڌئي اڄ جمعي جو ڏينهن آ، اٽو وڃي آسمان کي پهتو آ، پيٽرول به وڃي آسمان کي پهتو آ، غريب ماڻهو ڪاڏي وڃي؟ نه استاد؟ ها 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 صحيح. ها. ڇا ڪيون اهي پچائڻا ٿا پون چانور سڀني جي لاء عوام جي لاء. صحيح. ڀلي کائي پيئي عيش ڪري. غريب جن لاء. ها غريب جي لاء. غريب جي لاء. مان آخر ۾ کوڙ ٿو کايان پنهنجي. ها استاد کي شابس آهي غريبن جي عوام جي خدمت ڪري رهيو آهي هن مهل توهان ڏسي رهيا آهيو هي سيٺارجن جي شهر ۾ استاد گڊو آ جيڪو غريبن سان ساٿ ڏيڻ وارو آ ساٿ ڏيندو آهي استاد جون وڏيون وڏيون مهربانيون غريبن تي توهان ڏسي رهيا آهيو هن مهل. اچي اڃا نياز نه. ها ڀٽي کي اچي نياز اچي بس اڙي کا نه ڇو. هي اسان جي سنڌ جو عوامي هي هڪڙو وڏو خلوص آ پاڻ ۾ غريب جي مدد ڪندا آهيون اسان جنهن وٽ ڪا شئي نه هوندي آ انهي لاء هي خاص هڪڙو وڏي ۾ وڏو اسان جو تحفو آ غريبن لاء مدد اهي هي استاد گڊن خان آ جنهن ۾ غريبن لاء عوام لاء. هي توهان ڏسي رهيا آهيو استاد کي. استاد اسان کي جيئن ماء پيء ڪنهن کي کارائيندي آ نه نياز ننگر استاد اسان کي وڏو هڪڙو قرب ڪري رهيو آهي بابا استاد جون وڏيون وڏيون مهربانيون هي توهان ڏسي رهيا آهيو استاد اڃا سني به هاڻي سني به ويچارو هاڻي پيو ٿو کائي مال هي سني به کائي رهيو آهي کائي ٿو نه. نياز ننگر چل گيا. چندا واجد ڪڏي آ؟ او چندا اوئي چندو آ جيڪو مڙ اوڏي ڪري رهيو آهي.